سلام و درود به تمام علاقمندان زبان فرانسوی امید که خوب و خوش جور و تیار باشید درس جدید یک درس گرامری است و در این درس یکی از زمانهای گذشته را یاد میگیریم و او زمان گذشته پسه کمپوزه است پسه کمپوزه یک زمانی گذشته است که از دو بخش تشکیل میشه قانونش هست اوکسیلیر یعنی فعل کمکی اتر یا avoir au présent plus participe passé du verbe. Participe passé du verbe, yani شکل فعل در زمان گذشته. و auxiliaire être و avoir, yani فعل کمکی یا être یا avoir. Auxiliaire yani یک فعل کمکی. و برای ساختن passé composé, des deux choses نیاز داره. Yani de auxiliaire être ou avoir plus participe passé du verbe. زمان گذشته پس کمپوزه امور خام که میدونین برای تعریف کردن یا گفتن کارهایی که در گذشته دور یا نزدیک اتفاق افتاده استفاده میشن. یک جمله میگم برای مثال Hier, j'ai déjeuné vers midi, puis je suis allé chez Véronique. Elle n'a pas attendu longtemps. Bozam, hier, j'ai déjeuné vers midi, puis je suis allé chez Véronique. Elle n'a pas attendu longtemps. Dezi jumla, manoj mecha, hier, diroz, j'ai déjeuné ma non ezor khoda khordam vers midi, yani tarafoy zohr. Puis je suis allé chez Véronique. Badazon raftom khane Véronique. Chez Véronique, yani khane Véronique. Chez de inje manoishi khane Véronique mesha. Hamesha chez khane mano nemide. De inje chez Véronique, yani raftom khane Véronique. Badazo elle n'a pas attendu longtemps. Elle n'a pas attendu longtemps, yani ou der montazer namont. De inji, amour kham ki mibinin, j'ai déjeuné, yani ma non zor khod khordam, puis je suis allé, ma raftom, elle n'a pas attendu, ou montazir namond, hamma yazi verb ha, sarf shodan dar zamani guzashta, da passé composé. Participe passé, amour kham ki goftim, mesha shekl fel dar zamani guzashta. Participe passé du verbe. یک چیزی بسیار مهم تمامی افعالی که در ER ختم میشن یعنی در گروه اول هستن برای ساختنی participe passéشون فقط ER ختم میخوره و ای آخر تبدیل میشه به ای اکسان دار. بنابراین تمامی افعالی که در ER ختم میشن قانونش اینمیست برای که پختیسیب پسی جانه بسازی ایغشانه خط میزنی و روی او اکسان میگیرن. ای شد برای تمام افعال گروهی اول. مثلا فعلی دونه. دونه یعنی دادن. دونه بخوای پختیسیب پسی جور کنی ایغ خط میخوره و روی او اکسان میگیرن. برای مثال گیوم مدونه سون نمیرو تلفن. گیوم ما دونه دونه در اینجا میبینین ایغ آخرش خط خورده و روی او اکسان گرفته گیوم ما دونه سو نمیغود تلفون یعنی گیوم شماره تلفون خدا و ما داد دادن ما دونه گیوم ما دونه سو نمیغود تلفون بعضی ورب ها هستند که برای ساختن پسه کمپوزیشن آخرشان در او ختم میشه مثل مثلا ورب لیخ لیخ یعنی خواندن پختیسی پسش میشه لو اینا فعلایی هستند که باید حفظ شوند فقط تمام ورب هایی که در او اخ ختم میشه قانونش اونموسته که اغش ختم میخوره و روی او اکسان میگیره ولی دیگه ورب ها کلن باید پختیسی پسشان حفظ شوند چند تا مثال دیگه از وربایی که پارتیسیپاسیشن آخرشان در او ختم میشه. اتاندر میشه اتاندو. دووار میشه
دو دووار یعنی بایستن یا کاری را باید انجام دادن دووار اتاندر هم میشه منتظر ماندن voir mecha vu voir didan participasish mecha vu boire nochidan participasish mecha bu vouloir khostan participasish mecha voulu courir davidan participasish mecha couru ye chand ta misal bud az fe'loi ki آخرشان در او ختم میشن. چند تا مثال دیگه از وربایی که پارتیسیپ پسیشان آخرشان در ای ختم میشه. مثل مثلا فینیر. فینیر تمام کردن میشه پارتیسیپ پسیشی فینی. پارتیر پارتیسیپ پسیشی میشه پارتی. پارتیر یعنی رفتن. دورمیر. دورمیر خوابیدن پارتیسیپ پسیش میشه دورمی. Rire, khandidan, participasish mesha, ri. Choisir, intropkadan, participasish mesha, choisi. Va, enemiraham. Chandin verboidga hambujudara, kochreshan, da i, khatem mesha. Konun khosinadara, dige norboet, hifskshavi. Chantom misol, as verboi ki participasishan, ochreshan, da i es, khatem mesha. مثلا prendre گرفتن میشه pris آخرش در is ختم میشه apprendre همچنان apprendre participasish میشه appris و اینمیره چند تا مثال از فعلایی که participasishان در it ختم میشه مثلا dire گفتن participasish میشه دی écrire participasi shimesha ekri navishtan chan feli diga ki participation akhirishan da t khatm mesha fer anjam dadan participasi shimesha fe ouvrir bas kardan participasi shimesha ouvert couvrir pochandan participasi shimesha couvert و دیگه فعلا دو ورب بسیار مهم که پارتیسیپ پسی از اینا را که دیگه باید 100% حفظ باشی ورب avoir پارتیسیپ پسی میشه او و ورب être پارتیسیپ پسی میشه été والا این دو تا فعل که بسیار مهم است یک مثال برای فعل avoir elle a eu la grippe l'année dernière Elle a eu la grippe l'année dernière. Elle a eu la grippe l'année dernière. Yani où, docteur? Bemori, sarmakhordegi ra girifta bud sal qabl. La grippe, grippe, yani marizi sarmakhordegi salana ast fasli ast kamesha mi. Elle a eu la grippe l'année dernière. Elle a eu, yani où marizi sarmakhordegi ra girifta bud sal qabl. مثلا میخوای بگی ما انمالی مریض هستم مریضی سرماخوردگی میگی جی لا گریپ جی لا گریپ از ورب avoir استفاده کرده جی لا گریپ یعنی ما سرماخوردم جی لا گریپ و در این مثال ایل ایو لا گریپ یعنی او ورب avoir در زمان گذشته صرف شده ایل ایو لا گریپ یعنی او دختر سرماخوردگی گرفته بود ایل ایو لا گریپ لانی دیرنیر یک مثال برای ورب être در زمان گذشته L'été a été pluvieux. L'été a été pluvieux. L'été, yani torbistan. I etera bo verbi participasi verbi être ishteban agirid. L'été, nevishtarish amuraham ast, amo farq mekune. L'été de inji torbistan ma'no mede. L'été a été pluvieux. A été pluvieux, yani besyor borani bud. L'été a été pluvieux. Torbistan besyor borani bud. A été, yani bud. Verbe être, dar zamani guzashta. L'été a été pluvieux. Yo aga bikhay bigi l'été tobiston besyar garm bud, migi l'été a été chaud. L'été a été chaud. Inji da izi misal gofta l'été a été pluvieux, yani tobiston
بسیار بارانی بود. پلویو یعنی بارانی. خب، امیدواریم که پارتیسیپ پاسه را متوجه شده باشین که پارتیسیپ پاسه چیست؟ پارتیسیپ پاسه گفتیم شکل فعل در زمان گذشته و اشکال متفاوت شده برای فعل‌های متفاوت دیدیم. ولی بیشتر تمرکز میکنیم روی اوکسیلیر یا مفعل کمکی اتر و اووار. یک چیزی بسیار مهم که باید بدانین است که بیشتر فعل‌ها از اوکسیلیری اووار استفاده میشه برای ساختن پس کمپوزیشن. بنابراین تمام فعل‌هایی که از اوکسیلیری اووار برای پس کمپوزیشن استفاده میشه فاعل چی مسکولان باشه چی فمینان باشه هیچ تأثیری روی پارتیسیپ پاسه فعل ندارن. یک دو تا مثال در دو تا جمله میبینیم. ال نوزا تلفونه. ال نوزا تلفونه یعنی او دختر به ما زنگ زد. ال نوزا تلفونه یعنی او به ما زنگ زد. ال نوزا تلفونه. اینجا میبینید ورب تلفونه. تلفونه یعنی تلفن کردن، زنگ زدن. پارتیسیپ پاسشی از خاطر که فعلی که با او ار ختم میشه هسته ارش خط خورده و روی او اکسان گرفته شده. ال نوزا تلفونه. ال یک خانوم است. تلفونه اونمو تلفونه مانده. ایر از این خاطر میگم که باز وقتی که اکسیلیر اتخ میشه یک تفاوت کوچیک پیش میاد ولی او را چند دقیقه بعد میبینید. یک مثال دیگه. Ils ont déjà vu ce film. Ils ont déjà vu ce film. Yani unha qablan i film ra didan. Ils ont déjà vu ce film. Yani unha ont déjà vu ce film. Ils ont déjà vu ce film. Yani unha qablan i film ra didan. Zamani gozashta. Déjà yani qablan. Yek misal diga. On a couru et on a pu arriver à l'heure. On a couru et on a pu arriver à l'heure. Donc les deux jumelles, deux verbes, dans un moment passé composé, on a couru et on a pu arriver à l'heure. Yani, ma Davidim va tawonistim ki da sar soat birasim. On a couru, ma Davidim, et on a pu arriver و توانستیم برسیم الور در ساعت در وقت. یک مثال دیگه در یک جمله سوالی. Est-ce que vous avez fermé la fenêtre? Est-ce que vous avez fermé la fenêtre? یک جمله سوالی است در زمان گذشته، یعنی آیا پنجره را آیا کلکین را بستید؟ Est-ce que vous avez fermé la fenêtre? لحن صدا را میتونین روش کار کنین. Est-ce que vous avez fermé la fenêtre؟ یعنی آیا کلکین رو بستید. یک مثال دیگه، یک مثال سوالی دیگه. اسکیل ا پری سی لسون یعنی آیا او درسایش یاد گرفته؟ اسکیل ا پری سی لسون ا پری ا لا پری اسکیل ا پری یعنی آیا او دختر یاد گرفته درسای خود است؟ سی لسون یعنی درسای خود a appris یعنی یاد گرفته. Est-ce qu'elle a appris ses leçons یعنی آیا درسای خود یاد گرفته؟ Est-ce qu'elle a appris ses leçons. Verb های être و avoir همچنان برای ساختن پس کمپوزیشن از اوکسیلیری avoir استفاده میشه. در چند تا مثال با هم میبینیم. Il a été malade. Il a été malade یعنی او مریض بود. Il a été malade یعنی او مریض بود. اینجا میبینین ورب اتر در پس کمپوزه استفاده شده. ایلا اته اوار بانوان اکسیلیر و اته پارتیسیپ پاسه ایلا اته ملات. یک مثال دیگه در یک جمله سوالی. اسکو ووز اوی او مون میساج اسکو ووز اوی او مون میساج یعنی آیا شما پیام مرا دریافت کردید؟ اسکو ووز اوی او ده اینجی وربی اووار امون خم که میبینید در پس کمپوزه استفاده شده. اسکو ووز اوی او
mon message. Est-ce que vous avez eu mon message? Yani oyo shuma daryoft kardin. Inji verbi avoir manoishi banoi daryoft kadan mesha. Est-ce que vous avez eu mon message? Yani oyo payom mara daryoft kadit. Est-ce que vous avez eu mon message? Oli mepardazim ba tamami fe'l hayi ki baraye sakhtan passé composé jan az auxiliary être استفاده میشن. ای ورب ها زیاد نیستن. 16 تا هستن و باید حفظ شون. دوونیر شدن پارتیسیپاسیش میشه دوونو. رونیر باز آمدن رونو. مونته بالا شدن مونته. رسته ماندن رسته. سختیر بیرون شدن سختی. Venir, omadan, venu. Aller, raftan, aller. Naître, badunyo omadan, né. Descendre, poin omadan, descendu. Entrer, oretchudan, entrer. Rentrer, bargashtan, yo oretchudan, rentrer. Tomber, uftodan, tomber. Retourner, passe bargashtan, retourner. Arriver, rasidan, arriver. Mourir, mordan, mort. Partir, raftan, parti. Ino, shanzdahto, fe'li boudan, ki, az auxiliary, être, baroi, passé composé, sortanishon, istifodameshan. Va amurakami ki didin. ای 16 تا ورب بغیر از دوونیر بیشترشون معناهایشون یک نوع تغییر مکانی رو نشان میده، تغییر مکانی از جایی به جای دیگر. بنابراین این چیز میتونه بهتون کمک کنه. این 16 تا فعل فعلایی هستن که به نوعی تغییر مکانی رو نشان میدن از جایی به جای دیگر. اما بعضی ورب های دیگه هستن طریقه تغییر مکانی رو نشان میدن، اونا کلن با وربی avoir میشه، مثل مثلا courir، marcher، sauter. courir دویدن، marcher پیاده روی کردن، sauter پریدن. اینا وربایی هستن که طریقه جابجا شدن رو نشون میده. اینا با همزو auxiliary avoir میشه. auxiliary être فقط اینمی 16 تا فعلی است که گفتم. یک چیزی بسیار مهم برای تمام از فعل ها، تمام از فعل هایی که auxiliary être برای ساختن پسه کمپوزیشن استفاده میشه، تمام از 16 تا ورب ایست که یک رابطه ای در مابین فاعل و پارتیسیپاسه همیشه هست. در چند تا مثال با هم میبینیم که این رابطه چیست، چه رقم فاعل روی پارتیسیپاسه تاثیر داره. در مثال اول یک جمله مسکولان، masculin singulier. Il y a que mes soeurs masculin singulier. Yani fa'il masculin va singulier. Masculin, yani muzakar. Singulier, yani mufrat. Il y a que ma faire. Il est allé faire les courses. Il est allé faire les courses. Yani ou rafta ki kharid khodan jambide. Il est allé faire ses courses. Faire ses courses, yani kharid kadan. Il est allé, یعنی او رفت، او رفت، او رفت خرید کردن. Il est allé faire ses courses. Il masculin و singulier، یعنی مذکر و مفرد است. Aller participe passé، هیچ تغییر خاصی نکرده. Il est allé faire ses courses. یک مثال دیگه. Il est parti il y a 10 minutes. Il est parti il y a 10 minutes. Ou raft, dah da kepesh. Il y a 10 minutes, il y a 10 minutes, de indi, manoish meja dah da kepesh. Il y a 10 minutes. Hamesha vakti il y a, yag muddat ira istifada mekuni, il y a 1 heure, il y a 5 minutes, il y a d'indi ho mesha pesh. Il y a 5 minutes, il y a 10 minutes, yani dah da kepesh, pan da kepesh. Il est parti il y a 10 minutes, yani ou raft, dah da kepesh. Indi ham, فاعل مسکولن است، بنابراین پارتیسیپ پسه تغییری خاصی نکرده. ایل پارتی ایل یا 10 مینوت.
یک مثال دیگه در این مثال فاعل فمینن و سنگولی است فمینن مؤنث سنگولی مفرد منمی est venue me voir ce week-end et elle est repartie dimanche soir. Mon amie est venue me voir ce week-end et elle est repartie dimanche soir. Donc, il y a des jumla. Mon ami, à mon rame qui m'a dit, ami, au chrish bo e, nivista chuda. Artiak e, de kalamei ami, isofa mecha, yani yak doste doctar. Mon ami, yani doste doctar ima, au mat qui m'a rabibina. دزی آخر هفته سو ویکند یعنی این آخر هفته و ایل رپارتی دیمانش سوار ایل اونمو منمی است ایل رپارتی و پس رفت یک شنبه شب دیمانش سوار دزی جمله در دو قسمت فاعل ها فمینان هستن همزو خاطر پارتیسیپ پسه ها کی ونو و پارتی است هر دویشان آخرشان او گرفته ایل ونو او ایل منمی ای ونو او ونو او ایل رپارتی رپارتی او هر دویشان او گرفته چرا؟ از خاطر که فاعل فمینن است فاعل فمینن است از خاطر فاعل فمینن است پارتیسیپ پسه آخرشان او میگیره یک قانون است تمامی فعل هایی که از اکسیلیر اتر برای ساختن پسه کمپوزیشن استفاده میشه پارتیسیپ پسه ها هم فمینن میشه این قسمت یک کم ذره جدی شد بنابراین خود ما کم بگیرید که گم نشوید خلاصه البته اوقدر سخت نیست توجه کنین راحت است آب خوردن یک مثال دیگه I misoli masculin pluriel. Masculin pluriel. Masculin. Zakar pluriel jam. Les deux garçons sont montés au dernier étage. Les deux garçons sont montés au dernier étage. Yani, deux pesar sont montés boloraftan au dernier étage. Tabakai ochar. De tabakai ochar. Yani, deux pesar. رفتن بالا طبقه آخر اینجی از جمله لی دو گرسون یعنی دو نفری مسکولن سون مونته همون رو خیم که میبینید آخرش اس گرفته چرا اس گرفته از خاطری که لی دو گرسون است لی دو گرسون بنابراین پلوریل جام مونته که پارتیسیپ پسه وربی مونته یعنی بالا شدن است هم اس گرفته از خاطری که فاعل جمع است او هم اسم میگیره که او هم جمع شده لی دو گرسون سون مونته او درنیر اتاش درنیر اتاش طبقه آخر یک مثال دیگه votre fils et ma fille sont nés le même jour votre fils et ma fille sont nés le même jour یعنی پسر شما و دختری از من به دنیا آمدن در یک روز le même jour یعنی در یک روز سون نه یعنی به دنیا آمدن ورب نتر نه همون خم که گفتیم پارتیسیپاسه ورب نتر است سون نه نه در اینجی اس گرفته از خاطر که فاعل جمع است votre fils et ma fille دو نفر جمع بنابراین نه همچنان اس میگیره که شود جمع Votre fils et ma fille sont nés le même jour. Dans cette petite jumelle, à ce côté-là, qui, notamment, magar, par exemple, jumelle une numéro combien vous êtes. Votre fils et mes filles, magar, par exemple, ma douchtari dougonagi medoshtom. Votre fils et mes filles sont nés le même jour. Dans une boyne qui فمینن ها دو نفر است و مسکولن یک نفر است بازم فقط اس میگرفت از خاطر همیشه وقتی که یک مسکولن در یک جمله باشه اگر یک مسکولن باشه هزار تا فمینن باشه همیشه جمله با توجه به زو مسکولنه ساخته میشه
بنابراین اینجا فقط هم یک اس گرفته. یک مثال دیگه این دفعه فیمینان پلوریل یعنی جمع مؤنث. Les feuilles mortes sont tombées. Les feuilles mortes sont tombées. Les feuilles, yani barghaye mort morda zart shodaye poezie, manzura mustavel poezie inash de inje nimishtan nest zart shodaye poezie de inje manzurish nest vaqti les feuilles mortes megan barghaye morda, manzurish ham barghaye poezie sta, les feuilles mortes sont tombées, oftadand. Les feuilles mortes sont tombées. De inje feuilles از خاطر که فیمینان و جمع است سون تومبه تومبه با توجه به فاعل نوشته شده تومبه همون رقم که میبینید پختیسی پسی ویغبی تومبه است آخرش با او یه اکسان دار ختم میشه ولی یک او و اس دیگه میگیره از چه خاطر؟ او از خاطر که فی فیمینان است و اس از خاطر که جمع است بنابراین از خاطر که جمع و مؤنث است پختیسیپسه که تومبه است هم باید جمع و مؤنث باشه بنابراین لی فوی مخت سون تومبه اولی میپردازیم با چگونه منفی ساختنی از این زمانی گذاشتم برای منفی ساختنشان ساده نو و پارا قبل و بعدی اکسیلیر میمانی همیشه نو قبل از اکسیلیر و پا بعد از اکسیلیر در چند تا مثال پول نه پا سختی پول نه پا سختی یعنی پول بیرون نرفت پول نه پا سختی امروز هم که میبینید نه نه و پا قبل و بعد اکسیلیر که ای است قرار گرفته پول نه پا سختی یک جمله دیگه ایل نه ریان فی Elle n'a rien fait. Elle n'a rien fait. Yani, ou, docteur, Corina Kada. Elle n'a rien fait. J'aime bien qui ne va rien. Kable va badi. Auxiliaire qui a ast. Elle n'a rien fait. Mettons ne paraboni. Ne pas. Yani, manfis ortane jumla. Ne rien. Am manfis ortane. Am manouish mecha. هیچ نو خیان یعنی هیچ یک مثال دیگه ایل نو سون جمعه روونو ایل نو سون جمعه روونو دازی جمله نو و جمعه را قبل و بعد اکسیلیر گذاشتیم ایل نو سون جمعه روونو یعنی آنها هرگز پس نامدن ایل نو سون جمعه روونو Jamais ni hargez. Ne jamais ammettoni boni. Ne jamais ni hargez. Ils ne sont jamais revenus. Yani on ha hargez nomadan. Hargez pas nomadan. Yag misol ediga. On n'a plus reçu de lettres. On n'a plus reçu de lettres. Yani mo hech nomay daryoft nakadim. On n'a plus. On n'a plus. On n'a plus. Yani ammanoy hech midabanoy. On n'a plus reçu de lettres. Yani mohich nomay daryoft nakadem. On n'a plus reçu. Reçu, yani daryoft kadan. Reçu, participe passé, verbi, recevoir. Recevoir, yani daryoft kadan. Reçu, participe passé, verbi, recevoir. On n'a plus reçu de lettres. Ol yak chanto jumlehoy soalir mebinim dar zamani guzashta. Yak mesol. Est-ce que vous avez appris votre leçon? Est-ce que vous avez appris votre leçon? Est-ce que yani oyo? Est-ce que vous avez appris votre leçon? Yani oyo shomo darstan ra yod gereftit? Est-ce que vous avez appris votre leçon? Appris participe passé verbe apprendre. Injist foda shuda. Est-ce que vous avez appris votre leçon? Yani oyo darstan yod gereftit? Yek misol diga. Defa az esko istifade namekonim. Avez-vous appris votre leçon? Avez-vous appris votre leçon? Inji, fa'il va auxiliaire ra jawabajo kadem baraye ki yak jumlaye suali besazim. I yak modeli dige ast baraye sakhtani jumalat suali.
فاعل و اکسیلیر جا به جا شده. Avez-vous appris votre leçon? Amamou manor mede. Oye, darstan yad girishtit. Avez-vous appris votre leçon? Hamesha, vakti ki baray sokhtani jumelat fa'il va fa'il ya fa'il va auxiliaire deze misal fa'il va auxiliaire jo be jo mekoni dama bani azi do vaja yak tre memani. Tre yani yak khat, yak khat kochik. او را میگن در فرانسوی تری دونیون، تری دونیون یعنی یک خطی که دو کلمه را به هم وصل میکنه. والا ای بود درس روی پس کمپوزه. یک کم ذره امکان داره که پیچیده معلوم شوه، ولی اوقدر پیچیده نیست. راحت بخشی از ما که بگیم اوقدر پیچیده نیست یک کم. والا ای بود درس درباره پس کمپوزه یا زمان گذشته، یکی از زمانهای گذشته فرانسوی که نامش بود پس کمپوزه. یک کم ذره ممکنه پیچیده و سخت به نظر بیاید، اما قدر سخت نیست. با گوش کردن کم کم یاد میگیری، ولی خوب است که قانونش یاد داشته باشی که چی رقم شد چی رقم نشد چی معنا است. وقتی روی قانون قانونایش بسیار توجه کنید. در اوایل ممکنه سخت به نظر بیاید که چرا همین قانونش یاد بگیریم سخت است ایناست، ولی وقتی که قانونی یک زمان را یاد میگیرید، باز پاسان وقتی دیگر را استفاده میکنید، وقتی خودتون استفاده میکنید، باز فهمیدن یاد گرفتن صحبت کردنشون راحت تر میشه. اوایل کم سخت است، این سختی را باید بپذیرید برای راحتی پاسان. حالا دیگه بون شانس. اگر کدام سوالی در یکان جای درس داشتید که برایتان مشخص نبود، حتما در خدمت کامنتر بنویسید، پاسان جواب میدیم. دیگه خلاصه استفاده کنید و دیگه تا درس بعدی بون کوراژ بون شانس. اینا رو زیاد گفتم، این دفعه یک چیز جدید میگم. رستی کوریو، رستی کوریو یعنی کنجکاو بمانید. رستی کوریو و سورتو رستی اونیک. Ciao, ciao, à la prochaine.